ابا چے حال ایں؟ شکر ایں ابا، من چو حال کتو اتکے۔ آو ابا، ابا الم دے راشن ہستے کہ نہیں؟ راشن من چو کجے؟ اے مہنگائی ءَ تو چار چیزو کا آورتگا وی و کٹتا۔ راشن نہیں؟ اناں من چو راشن کجے؟ ابا ما ارادہ کتا ما روں گوادرا کارا۔ گوادرا من چو کارا روئے؟ آو ابا گوادرا روں کارا۔ بلے من چو کار و شریں۔ جی ابا۔ بیکاری ءَ مرچی باندا و نہ بی۔ آو ابا۔ او چمداری و کچکا سگتا۔ آو۔ انی کس کسی واسطہ نہ کن منی چو۔ ہر کس وتی واسطہ وت محنت بکن وتارا بنائینی۔ آو۔ نی تو کہ گوشے من کارا رواں من چو اللہ تی مدد تی۔ جی ابا۔ تو کدی روئے منی چو؟ ابا مرچی موشا درکایا ما۔ منا بچکے سنگتے 2000 کلدار من دا۔ بلے۔ بس کرایہ ما پگ گپتاں بدل کتاں۔ آو۔ نی منی ارادہ مرچی درکایا ٹیم نی بے وقت ایں۔ شری منی چو اللہ تی مدد تی۔ شریں ابا گڑا۔ انی تو من چو گد مدا بند رواں۔ شری منی چو وشیں۔ اللہ تی مدد با منی چو۔ شری ابا گڑا۔ اللہ وت منی چو۔ ابا گد منی ہمے لوگا ہے نا؟ منی چو۔ آو منی چو ہمدا یا۔ ابا۔ ما رواں۔ روئے منی چو تو۔ آو ابا۔ اللہ تی مدد با منی چو۔ شریں گڑا ابا۔ وشیں منی چو وشیں۔ اللہ تی کارا شر بکن۔ شریں گڑا ابا۔ من چو وتی حیال چارگا بکن منی چو۔ انشاءاللہ۔ اللہ پاک منی چکا و روزی بدا۔ 20000 تو پنجاہی گے۔ باریں ہوٹلا چائے چچکے۔ حالا ہی نا۔ بار والا، وہ کیا بار والا؟ ایک چائے کے ایک نہیں کیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے؟ سیٹھ، ما کارا اتکیں، ما کارا بدار۔ کارا اتکیں، کار بدونی، کتانی وقت کے بندے۔ روچے ٹپے لگی، روچے نہ لگی، انو ہفتگی، ہفتے کپی، کٹانی بندے، سروساں گاڑی ماڑی نیایا، سروساں، سروس جنو بند کتما۔ نزاناں سیٹھ، منا کارا بدار، ما توڑے کار کنا، جاگہ روپاں، اچی کنا۔ تو بلکہ ہو سکتا ہے کار بل کنگا کنے، کٹانی بندے، او کٹانی پبی ما انشاءاللہ تی گڑا حال احوال کنا، انو فی الحال کٹانی بندے۔ سیٹھ کار نہیں۔ انو اناں نا، کٹانی سر کاروبار ہے، سروس کاروبار تو شرتر معلوم ہے، یہ گاڑیانی واسطہ سروس پچے گاڑی چیزی کچرا یا کار یا چے گئی کہتے ہم دا۔ سیٹھ ما سک مجبور تاں، چمیش تو کر رات کا، چے کار من نہ مل گیا۔ تو شاید من ترا زیادہ تکلیف نہ کنا، من رواں۔ شر، شر۔ ایشی ءَ بچار وتی لڈتگیں سرا گوں، ادا اگاں کار روزگار بوتیں، ما یکوئی روان و کایاں، ہمدا سروس چاراں، روان کایاں، چاراں، ادا جناں روپگے پتراں، کس نیستیں، ادا گاڑی ظاہر نبی سروس ءَ۔ ماشاءاللہ، کاربار بو ہمدا ہے وا۔ امید ہے کہ منا ہمدا کاری رسی۔ من تو رو۔ وعلیکم السلام۔ یار، ڈیٹ برابر ہے۔ سیٹھ، ما چہ تربتا چہ آئے گا۔ اچھا۔ اگلا کار نیست، من کار یہ دار کو۔ کار کنے تو؟ جی ہو سیٹھ۔ کار میں کو ہمیں کائے کار دریا ہے۔ ما کاری برسی مکنا۔ پکا کنے کار؟ جی ہو۔ گڑا من یہ کائے کچھ اتکا۔ جی سر۔ آ دومی روگا ہے، گڑا ما کائے کم تر راہ دیں گڑا۔ نا ادھر تیاری تو روگا ہے۔ بس ٹھیک ہے، ایشا کجا کنا؟ ایشاں بس بزیر گو ہمودا۔ گورے گورا۔ آؤ بیا۔ برے۔ ہاں، ثناء اللہ، آتکے شما سلامتی؟ آؤ سیٹھ۔ ہاں، مائی، مائی چنڈ تا؟ آؤ سیٹھ۔ کمپنی راہ داتا؟ یہ راہ داتا۔ اچھا، ماور پیک کو، ہاں؟ ماور پیک کتا۔ کار گڑا وش لگے ترا نا؟ آؤ سیٹھ، برابر کارے۔ سر مر نظر تا تھی؟ این نا سیٹھ۔ آؤ؟ آؤ۔ ہاں، بس صحیح ہے، صحیح ہے۔ بیا گڑا یہ زر رانی بزیر۔ جی سیٹھ۔ پتا ما کمپنی رہا حساب کنا مائی گنی۔ پتا تے آ زر نا بیگا بیا 5 بجے نا۔ بس ٹھیک ہے۔ ہمیں جاگہ بیا۔ ٹھیک ہے نا؟ چلو۔ وش برو گڑا۔ السلام علیکم۔ جان، سستا والا موبائل ہے پیش دار۔ سستا والا موبائل ہے؟ جی ہو۔ اچھا، میں تیرا انفینکس استا، ریڈمی استا، ریئلمی استا، تو کون نے لوٹی؟ نا ماما، نہ زاناں، بلے تو شوقیں موبائل ہے، کوئی استعمال واسطہ شوق کی۔ اچھا، استعمال واسطہ۔ اچھا، ریٹ جگر بکشاں تو۔ اچھا، ریٹ بارے جان۔ یہ استے انفینکس 4 64 تو کو 25,000 ہے۔ جی۔ اور یہ استے ریئلمی 4 64 تو کو 26,000 ہے۔ اور یہ استے ریڈمی تو کا 22,000 ہے۔ تو منا چونکا اس سے اب بھی ڈسکاؤنٹ ریٹ ہے۔ بالکل جان، تمہیں ڈسکاؤنٹ ریٹ۔ پورا یہ 22,000 تو کو؟ جی، 22,000 ہے۔ بلے منی پیسہ 21,000 ہم دات کنے۔ بس صحیح ہے، مشکل ہے۔ بیا۔ ما شمئے دکان ءَ باز نام اشکت، چمیشکا اتکاں۔ تو شر ئے؟ شر ئے۔ سلامت بات ئے۔ السلام علیکم، گوشنگی گاز کراچی نمبر 270۔ ہر کوئی موبائل سیٹی چیزے لوٹی، من رابطہ بکنے، منی کانٹیکٹ نمبر 03366027165۔ السلام علیکم، میں یوٹیوب فین آں، میزان بینک دیما اور کراچی کمیونیکیشن دکان ہے، ماشاءاللہ باز سستا ریٹ ہے، باز رعایت کا شمارا یہ چیزاں داتے ہیں۔ ہتوڑا بیا اے دکان وزٹ بکنے۔ سلامت باتے۔